والأذى كالذي ينفق ماله رئاء الناس۔ مختصر حمد و ثنا اور درود و سلام توں بعد، واجب الاحترام معزز سامعین کرام، دوستو، بھائیو، عزیز ساتھیو، اللہ تعالیٰ دی پاک کلام مقدس کتاب دے وچوں ہک آیت مبارکہ دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ رب العالمین توں دعا ہے کہ اللہ خالق کائنات میں طالب علم کوں حق سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ بیان کرݨ توں بعد اللہ رب العزت میݙے سمیت اساں ساریاں کوں ایندے اتے عمل کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ دنیا دے اندر اڄ کل دے حالات دے اندر ہر بندہ اللہ تعالیٰ دی عبادت کریندا پئے۔ کوئی بندہ اللہ دی عبادت کریندے سینے دے اتے ہتھ ٻدھ کے، اور کوئی بندہ اللہ دی عبادت کریندے پیٹ دے اتے ہتھ ٻدھ کے، کوئی بندہ اللہ تعالیٰ دی عبادت کریندے اذان توں پہلے الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ دے الفاظ ادا کر کے۔ جو وی ہے، جیویں وی ہے، بندہ عبادت کریندا پئے اللہ تعالیٰ دی کہ رب تعالیٰ راضی تھی پووے۔ اللہ تعالیٰ جیرھے بندے دے اتے راضی ہو ڳئے، اللہ پاک اوں بندے کوں جنت عطا فرمیسی۔ اور جیرھے بندے دے اتے رب تعالیٰ راضی نہیں ہوندا، اللہ پاک نے ایسے بندے واسطے جہنم بݨائی ہے۔ ساݙا ٹارگٹ، ساݙا مشن اے ہے کہ اللہ تعالیٰ راضی تھی پووے۔ اساں جیویں وی عبادت کریندے پئے ہیں، سوچ اے ہے کہ اللہ راضی تھیوے۔ محترم سامعین ذی وقار، توجہ میݙی طرف رکھݨی ہے اور میں مختصر تساں احباب کوں ݙو چار باتاں ݙسا کے بات ختم کریں۔ جیڑھی اساں نماز پڑھی ہے، ساکوں پتہ نہیں اللہ نے قبول وی کیتی ہے یا نہیں کیتی۔ جیڑھا اساں روزہ رکھے، ساکوں پتہ نہیں رب تعالیٰ نے قبول وی کیتے یا نہیں کیتے۔ جیڑھی اساں خیرات کریندے پئے ہیں، پتہ نہیں اللہ قبول ہی کریندے یا نہیں کریندا۔ کوئی بندہ دعویٰ تے نہیں کر سکدا میݙی پڑھی ہوئی نماز قبول ہے، رکھیا ہویا روزہ قبول ہے، پڑھی ہوئی اللہ تعالیٰ دے کلام دی تلاوت اللہ دی بارگاہ اچ قبول ہے، کوئی بندہ دعویٰ تے نہیں کر سکدا۔ ایندا پتہ قیامت والے ݙینہہ لڳݨے، جݙاں اللہ پاک نے فیصلہ کرݨے جنت دا اور جہنم دا، ول پتہ لڳسی بھئی کیا کجھ کیتا ہاسے، کیا نہ کیتا ہاسے۔ سامعین ذی وقار، عمل کرݨا آسان ہے، نماز پڑھݨا آسان ہے، روزہ رکھݨ آسان ہے، صدقہ خیرات کرݨا آسان ہے، نیکی دی دعوت ݙیوݨا آسان ہے، لوگیں کوں برائی توں روکݨ آسان ہے، یعنی کہ نیکی دا ہر کم کرݨ آسان ہے۔ مشکل اے ہے نیکی کوں بچاوݨ، مشکل کم اے ہے پڑھی ہوئی نماز دی حفاظت کرݨا، مشکل کم اے ہے رکھے ہوئے روزے کوں بچاوݨا، گلے توں روزے کوں بچاوݨے، حسد توں نماز کوں بچاوݨے، فتنے فساد توں اپݨے نیکیاں کوں بچاوݨے، دھوکے توں بچاوݨے نیکی کوں، جھوٹ توں بچاوݨے نیکی کوں۔ اگر اساں اپݨے اعمال بچا ڳئے ہیں برے کمیں توں، اپݨے اعمال دی اساں حفاظت کر ڳئے ہیں، ول سمجھو اساں کامیاب ہیں۔ جے اساں نمازاں ہی پڑھدے رہ ڳئے ہیں، حقے تے سگریٹ دے کش وی لیندے رہ ڳئے ہیں، ول ݙسو کہ نماز ساکوں کیا فائدہ ݙیسی؟ اگر اساں صدقے خیراتاں وی کریندے رہ ڳئے ہیں تے لوگیں دے حق وی ماری رہ ڳئے ہیں، ول ساکوں اے صدقہ خیرات کیویں فائدہ ݙیسی؟ اساں عمل تے کریندے پئے ہیں، لیکن عمل کوں بچاوݨ دا اساں نہیں سوچا، اپݨے عمل دی اساں حفاظت نہیں کیتی، اپݨے عمل کوں اساں کسے قسم دے گناہ توں نہیں بچایا۔ میرے بھائی، میں ایہو جہے عمل ݙسݨا چاہنداں، جیڑھے عمل تہاݙے ساݙے نیکیاں کوں ضائع کر ݙیندن، مٹا ݙیندن۔ نیکیاں کریندے ہیں، نمازاں پڑھدے ہیں، ضائع ہو ویندن، صدقے کریندے ہیں، ضائع ہو ویندن، تہجداں پڑھدے ہیں، اللہ ضائع کر ݙیندے، حج عمرے کریندے ہیں، اللہ ضائع کر ݙیندے، نہیں اللہ قبول کریندا۔ آیا کہ ایہو جہے کیڑھے عمل ہن جیڑھے تہاݙے ساݙے زندگی کوں برباد پئے کریندن؟ اساں سمجھی ودے ہیں ساݙے جیہاں حاجی کوئی کائنی، اساں سمجھی ودے ہیں ساݙے جیہاں نمازی کوئی کائنی، اساں سمجھی ودے ہیں ساݙے جیہاں سخی کوئی کائنی، اساں سمجھی ودے ہیں ساݙے جیہاں متقی تے پرہیزگار ہی کوئی کائنی۔ ایہو جہے عمل تہاݙی بارگاہ اچ رکھݨا چاہنداں، تہاکوں سمجھاوݨا چاہنداں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر جیڑھی آیت مبارکہ میں تہاݙے سامݨے تلاوت کیتی ہے، اللہ نے اس آیت مبارکہ دے اندر اے بات سمجھائی ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے بے شمار اعمال ݙسائن۔ توجہ کرݨی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے، جیڑھی آیت کریمہ میں تساں احباب دے سامݨے تلاوت کیتی ہے، اللہ پاک نے فرمایا، یا ایھا الذین آمنوا، اے ایماندارو، اے کلمہ پڑھݨ والے مسلمانو، نبی علیہ الصلوٰۃ والسلام دا امتی اکھواوݨ والے مسلمانو، اللہ تعالیٰ دی ذات تے ایمان گھن آوݨ والے لوگو، اللہ فرمیندے، لا تبطلوا صدقاتکم بالمن والاذیٰ۔ اللہ فرمیندے، اپݨے ݙتے ہوئے صدقے برباد نہ کرو، اپݨیاں کیتیاں ہویاں خیراتاں برباد نہ کرو، اپݨے کیتے ہوئے ہمدردیاں ضائع نہ کرو۔ اللہ سئیاں، بات سمجھ نہیں آئی۔ اللہ فرمیندے، بالمن والاذیٰ، پہلے احسان کریندے ہو، یتیم دے اتے احسان کریندے ہو، غریب دے اتے احسان کریندے ہو، بیوہ عورت دے اتے احسان کریندے ہو، لوگیں نال ہمدردیاں کر کے احسان کریندے ہو۔ 2-4 سال دے بعد، 8 سال دے بعد، 10 سال دے بعد، جیڑھے ویلے کیتے ہوئے یتیم دے نال احسان، جیڑھے بندے تے احسان کیتے وے، اوندے دروازے تے چل کے آندے ہو، اونکوں آہدے ہو، یار، اگر توں اے کم چا کریں تے ساکوں بڑا فائدہ تھیسی۔ اے یتیم ٻال آکھݨ لڳدے، میں تہاݙی بات نہیں من سڳدا۔ اے بیوہ عورت آکھݨ لڳدی ہے، میں تہاݙی بات نہیں من سڳدی۔ اے غریب بندہ تہاکوں جواب ݙیندے، حاجی صاحب، جام صاحب، اے کم میں نہیں کر سڳدا۔ اللہ فرمیندے، ول تساں طعنے ݙیوݨ شروع کر ݙیندے ہو۔ جیڑھا احسان کیتا ہوئے، احسان جتلاوݨ شروع کر ݙیندے ہو۔ جیڑھے ویلے تساں غریب کوں احسان دے طعنے ݙیندے ہو، غریب کوں احسان جتلیندے ہو، میں اللہ پاک تہاݙی نیکی کوں ضائع کر ݙینداں۔ نیکی کیتی آوے، احسان کیتا آوے، میں اللہ مٹا ݙینداں۔ اللہ فرمیندا، میکوں ضرورت ہی نہیں۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھا بندہ کہیں دے اتے احسان کرے تے احسان کر کے جتلاوے، قیامت والے ݙینہہ اللہ پاک نے ایسے بندے کوں ݙیکھݨ گوارا نہیں کرݨا، اور اللہ پاک نے ایسے بندے کوں پاک ہی نہیں کرݨا، اور اللہ کریم نے ایسے بندے کوں، ایسے بندے نال الاوݨا نہیں، ایسے بندے واسطے اللہ نے دردناک عذاب رکھے۔ ٻی روایت، نبی علیہ السلام نے فرمائے، جیڑھا بندہ احسان کر کے لوگیں کوں طعنے مریندے تے ول جتلیندے، اے ایویں ہے، ایندی مثال ایویں ہے کہ جیویں کتا کھاوݨ دے بعد رڄ کر کے ول جیڑھے ویلے قے کریندے، الٹی کریندے، ول اپݨی الٹی تے قے کوں کھندا کھڑا ہوندے، ایں بندے دی مثال وی ایویں، پہلے احسان کریندے، ول طعنے مریندے۔ نہ میرا بھائی، اپݨی نیکی بچا۔ کیتا ہویا عمل بچا، کیتا ہویا صدقہ بچا، اوندی حفاظت کر۔ ݙوجھے عمل تے غور کرائے۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمائے۔ اللہ دے پاک پیغمبر فرمیندن، جیڑھا بندہ تنہائی دے اندر گناہ کریندے، تنہائی دے اندر گناہ کریندے، لوگیں کنے الگ تھلگ تھی کے ول موبائل دا غلط استعمال کریندے، موبائل دے اتے ہینڈ فری لا کے، ہینڈ فری کنے دے اندر لا کے، ول جناب والا فلماں ݙیہدا پئے، ڈرامے ݙیہدا پئے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، لوگیں دے سامݨے اللہ اللہ کریندے، لوگیں دے سامݨے نمازی ہوندے، لوگیں دے سامݨے تہجد گزار ہوندے، لوگیں دے سامݨے حاجی صاحب ہوندے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، ایسا بندہ جیڑھا تنہائی اچ گناہ کریندے، تنہائی دے اندر زیادتیاں کریندے، اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اے ایسا بدبخت انسان ہے، اللہ پاک ایندے نیکیں کوں ایندے منہ دے اتے مار ݙیندے۔ اللہ فرمیندے، میکوں تیݙے نیکیں دی ضرورت نہیں ہے۔ توجہ طلب بات، اللہ دے پاک پیغمبر نے فرمائے، قیامت دا میدان لڳا ہویا ہے، نفس و نفسی دا عالم ہے۔ اللہ پاک دی عدالت دے اندر کجھ ایہو جئے لوگ ہن جیڑھے ڳنڈھڑیاں ٻدھی ودن نیکیں دیاں، زیادہ نیکیاں چاتی ودن، نیکیں دیاں ڳنڈھڑیاں ٻدھ کے اللہ دی بارگاہ دے اندر آ ڳئے۔ اللہ پاک نے فرماوݨے، فرشتیو، انہیں نیکیں دا وزن کرو۔ جیڑھے ویلے انہیں بندیں دے نیکیں دا وزن کیتا ویسی، انہیں بندیں دے نیکیں دے وزن دے اندر وزن نہیں ہووݨا، وزن نہیں ہووݨا، مکھی دے پر دے برابر وی وزن نہیں ہووݨا۔ نیکیاں تے ہووݨن پر کھوکھلیاں ہووݨن، انہیں نیکیں دے اندر وزن نہیں ہووݨا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھے ویلے اللہ پاک دی عدالت دے اندر آسن، نیکیاں تے چاتی ودے ہوسن۔ اللہ دے پاک پیغمبر نے صحابہ کرام نے فرمایا، اللہ دے نبی، نیکیاں تے ہووݨن، وزن کیوں نہ ہوسی؟ آپ فرمیسن، اے ایہو جئے میݙی امت دے بدبخت ہوسن، جیڑھے تنہائی دے اندر گناہ کریندے ہوسن، تنہائی اچ شراباں پیندے ہوسن، تنہائی اچ بدکاریاں کریندے ہوسن، تنہائی دے اندر جھوٹ، فراڈ، اے سارے کم کریندے۔ او تنہائی پاک کرو، خلوت پاک کرو۔ جب تک اساں اپݨی خلوت پاک نہ کریسوں، ساݙی نماز ساکوں فائدہ نہ ݙیسی، ساݙا رکھیا ہویا روزہ فائدہ نہ ݙیسی، ساݙا کیتا ہویا صدقہ فائدہ نہ ݙیسی، ساݙی پڑھی ہوئی تہجد فائدہ نہ ݙیسی۔ میݙا بھائی، جے اساں اپݨی خلوت پاک نہ کیتی، اے او عمل ݙسیندا ٻیٹھاں، جیڑھے عمل تہاݙے ساݙے نیکیں کوں برباد کریندن تے مٹا ݙیندن تے ختم کر ݙیندن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے ٻیا عمل ݙسائے۔ آپ نے فرمایا، جیڑھے بندے اچ ݙکھاوا تے ریاکاری ہے، ݙکھاوا، ریاکاری ہے، اے ایسا بد نصیب انسان ہے، اے ایسا بدبخت ہے، اللہ پاک نے ایندے نیکیں کوں قیامت والے ݙینہہ ایندے منہ تے مار ݙیوݨے۔ نہیں ضرورت میکوں تیݙے نیکیں دی، کیونکہ تیݙے دل اچ اخلاص نہ ہئی، رب دی رضا نہ ہئی۔ مشہور حدیث پاک ہے، اللہ پاک نے جہنم دے اندر سب توں پہلے ترائے بندیں کوں داخل کرݨے۔ ہک عالم دین، قرآن دا قاری، مبلغ، جیڑھا چاہندا ہے ہوسی دنیا اچ میݙی واہ واہ ہووے، بل بل ہووے، اوندی نیت خالص کائنا ہئی۔ ݙکھاوا جیڑھے عمل اچ آ ڳئے، اوندا عمل برباد تھی ڳئے۔ اگرچہ بندہ نیکی سمجھ کے کریندا پئے، نیکی کرو تے ول اوندی حفاظت کرو۔ نیکی دی حفاظت ضروری ہے۔ جب تک کہ اساں نیکی دی حفاظت نہ کریسوں، اوں ویلے تک نیکی ساکوں فائدہ نہیں ݙے سڳدی۔ اوئے میݙا بھائی، تیݙے کنے کوئی چیز ہووے نا، کوئی چیز، ڳئوں دی مثال گھن گھن، وچھا تیݙے کنے کھڑا ہویا ہے، جب تک اوندی ݙیکھ بھال، اوندی حفاظت نہ کریسیں، او تیکوں چار پنج پیسے اتے نہیں ݙے سڳدا۔ توں گھاٹے اچ تے ویچ سڳدیں، منافع نہیں چا سڳدا۔ جے چاہندیں اے پڑھیاں ہوئیاں نمازاں کم آون، ول انہیں دی حفاظت کر۔ حفاظت ضروری ہے۔ حفاظت جب تک نہ کریسوں، اوں ویلے تک کم نہیں بݨنا۔ اڳلی بات تے غور کر۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمائے، توجہ کریں، بڑی اہم بات ذکر کریندا پیاں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھا بندہ اپݨے گھر دے اندر شوقیہ کتا رکھدے، شوق اس کتا پالݨ دا، اپݨے دنیا تے شوق پورے کریندا ودے، کتے کوں دیسی گھیو پلیندا ودے، کتے کوں کھیر پلیندا ودے، کتے دی ݙیکھ بھال کریندا ودے، اپݨا شوق پورا کریندا ودے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، من أمسك كلبا فإنه ينقص كل يوم من عمله قيراط۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھا بندہ اپݨے گھر دے اندر شوقیہ کتا رکھدے، پہلے نمبر دے اتے اللہ پاک دی رحمت اوندے گھر دے اندر نہیں آندے، ݙوجھے نمبر دے اتے اللہ پاک دی رحمت دے فرشتے وی نہیں آندے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اے ایسا بدبخت ظالم انسان ہے، ایندے روزانہ نامہ اعمال دے وچوں اللہ کریم ہک قیراط جتنا نیکیاں مٹا ݙیندے، ہک قیراط جتنا نیکیاں ضائع کر ݙیندے۔ ہک قیراط کیا ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اگر کوئی بندہ اپݨے مسلمان بھرا دا جنازہ پڑھے، رب دی رضا ہووے، اخلاص نال جنازہ پڑھے، اللہ ہک قیراط دا ثواب عطا فرمیندے۔ اللہ دے پاک پیغمبر دے صحابہ نے پچھا، اللہ دے نبی، قیراط کیا ہے؟ آپ نے فرمایا، قیراط احد پہاڑ ہے، احد پہاڑ جتنا اللہ ثواب عطا فرمیندے اوں بندے کوں جیڑھا بندہ اپݨے مسلمان بھرا دا جنازہ پڑھدے، رب دی رضا واسطے، اپݨا منہ بچاوݨ واسطے نہیں، اپݨا نک بچاوݨ واسطے نہیں، اپݨی پڳڑی بچاوݨ واسطے جنازہ نہیں پڑھدا، لوگیں دے گلے تے شکوے برداشت کرݨ دی خاطر جنازہ نہیں پڑھدا، بلکہ رب دی رضا ہوندی ہے، اللہ دی رضا ہوندی ہے۔ اپݨے مسلمان بھرا دا حق سمجھ کے جنازہ پڑھدے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، اللہ پاک ایں بندے کوں ہک قیراط دا ثواب عطا فرمیندے۔ جے بندہ جنازے اچ شرکت کرے، ول دفناوݨ ہی ونڄے پیا قبرستان، تے 2 قیراط دا اللہ ثواب عطا فرمیندے۔ 2 قیراط، یعنی کہ ڈبل احد پہاڑ۔ جیڑھے بندے احد پہاڑ ݙیکھ ہن، او خوش نصیب ہن۔ انہیں کوں پتہ ہے اوندی احد پہاڑ دی لمبائی کتنا ہے، اچائی کتنا ہے تے لمبائی کتنا ہے، او ڄاݨدے ہن۔ احد پہاڑ جتنا روزانہ اوندے نامہ اعمال دے وچوں نیکیاں ضائع تھیندین، میرا بھائی، جئیں شوقیہ کتا رکھیا ہویا ہے، احد پہاڑ جتنا نیکیاں مٹدین روزانہ۔ اللہ بھاویں ساکوں تے نماز ہی پنج ٹائم دی نصیب نہیں تھیندی، وت شوق ݙیکھ کیڑھے پورے کریندے ودے، جنہیں شوقیں دی اسلام اجازت ہی نہیں ݙیندا۔ اسلام نے منع کیتے، وت وی اساں شوق پورے پئے کریندے ہیں، اسلام دے مخالف چلدے پئے ہیں، شریعت دے مخالف چلدے پئے ہیں، تے حقدار بݨے پئے ہیں اللہ دی رحمت دے۔ پر رب رحمت کیویں ݙیسی؟ اللہ مہربانی کیویں کریسی؟ جب تک رب دی بات نہ منیسوں، اللہ راضی کیویں تھیسی؟ چار عمل تیکوں ݙسا چکاں، چار عمل۔ توجہ کر میری طرف۔ پہلا عمل ݙسائم، جیڑھا بندہ احسان کر کے جتلیندے، طعنے مریندے، بھری کچاری اچ پھکا کریندے، بے عزتا کریندے، اللہ پاک ایسے بندے دی نیکی منہ تے مار لیندے۔ اللہ فرمیندے، میکوں تیݙی نیکی دی ضرورت نہیں۔ ݙوجھا بندہ ݙسائم، جیڑھا تنہائی اچ گناہ کرے، تنہائی اپݨی خلوت کوں پاک نہ کرے، تنہائی اچ جیڑھا بندہ گناہ کریندے، اللہ ایندے نیکیاں وی ایندے منہ تے مار لیندے۔ اللہ فرمیندے، میکوں تیݙے نیکیاں دی لوڑ نہیں۔ تریجھا عمل ݙسائم، جیندے دل اچ ݙکھاوا تے ریاکاری ہے، لوگیں کوں ݙکھاوݨ چاہندے، علاقے اچ اپݨی بل بل تے واہ واہ کراوݨ چاہندے، اللہ ایندے عمل وی ایندے منہ تے مار ݙیندے۔ چوتھا عمل ݙسائی ٻیٹھاں، چوتھا عمل، جیڑھا بندہ شوقیہ کتا رکھدے، شوق پورے کریندے، اللہ ایندے وی روزانہ نامہ اعمال دے وچوں ہک قیراط جتنا نیکیاں مٹا لیندے۔ میں دعویٰ اے کیتے، اے او عمل ہن جیڑھے تہاݙے ساݙے نیکیں کوں مٹیندن تے ضائع کریندن۔ اساں سوچیا ہی کائنی۔ اساں کݙہیں اسلام والے پاسے توجہ نہیں کیتی۔ اساں کݙہیں دین کوں سمجھݨ دی خاطر 10 منٹ نہیں کڈھے۔ اساں کݙہیں دین کوں حاصل کرݨ دی خاطر اپݨے گاؤں دی مسجد، علاقے دی مسجد تے وستی دی مسجد وچ مولوی صاحب تے عالم دین کنے اساں کݙہیں نہیں ڳئے پچھا، کݙہیں نہیں سے پچھا بھئی کیڑھے کم کروں، کیڑھے نہ کروں۔ اللہ رحمت تے برکت کیویں ݙیسی، اساں کݙہیں نہیں پچھا۔ پنجویں عمل تے غور کر۔ اے او عمل ݙسیندا پیاں جیڑھے تیݙے میݙے نیکیں کوں ضائع تے مٹا ݙیندن۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمائے۔ اللہ دے پاک پیغمبر فرمیندن، پنجویں نمبر دے اتے او بندہ ہے جیڑھا بندہ حسد کریندے، لوگیں دے نال حسد کریندے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، حسد نیکیں کوں کھا ویندے، حسد نیکیں کوں کھا ویندے، حسد نیکیں کوں مٹا ݙیندے۔ ایاکم والحسد فإن الحسد یأکل الحسنات کما تأکل النار الحطب۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، حسد کنے بچو، لوگو حسد توں بچو، لوگو حسد توں بچو۔ حسد نیکیں کوں ایویں کھاندے جیویں بھا لکڑیں کوں کھا ویندی ہے۔ نماز ہی پڑھدے کھڑے ہیں تاں اپݨے وݙے بھرا نال حسد ہی کریندے کھڑے ہیں۔ ایویں ہے کہ نہیں؟ نماز ہی پڑھدے کھڑے ہیں، مولوی صاحب دا دل وچ حسد ہی رکھی کھڑے ہیں۔ نماز ہی پڑھدے کھڑے ہیں تے وݙے بھرا نال ویر وی، حسد وی رکھی کھڑے ہیں۔ تے کاروباری وی ہیں، کاروبار وی ہے ساݙا۔ فاضل پور دے مین شہر وچ ٻیٹھے ہیں، نماز مرکزی مسجد وچ پڑھدے ہیں، دکاندار ہیں اساں، ساݙا کاروبار ہے، لیکن ہک ݙوجھے دا حسد وی دل وچ پاتی ٻیٹھے ہیں۔ نمازی ہیں، پنج وقت دے نمازی ہیں، نماز ساݙی نہیں چکدی، تکبیر اولیٰ نال پڑھدے ہیں نماز، پہلی صف وچ پڑھدے ہیں، امام دے پچھوں کردے ہیں۔ حالت اور پوزیشن کیا ہے؟ حسد ہے۔ حسد نیکیں کوں کھا ویندے میرا بھائی، حسد نہیں کرنا۔ حسد توں اپݨے آپ کوں پاک کر۔ جے چاہندیں تیݙیاں میݙیاں پڑھیاں ہوئیاں نیکیاں، تیݙے میݙے پڑھے ہوئے نمازاں، رکھے ہوئے روزے، قرآن دی تلاوت پڑھی ہوئی، کیتی ہوئی قرآن دی تلاوت بچ پووے، ول انہیں عملیں کنے اپݨے آپ کوں بچا۔ بچ، وگرنہ حالات اوکھے ہن، قبر اوکھی ہے، آخرت اللہ دی اوکھی ہے۔ پنج عمل ݙسا چکا۔ کتنے عمل میرے بھراوو؟ کجھ لوگ توجہ کیتی ٻیٹھن تے کجھ کائنی ٻیٹھن۔ چلو، جیڑھے کیتی ٻیٹھن، اللہ تعالیٰ انہیں کوں سمجھݨ دی توفیق ݙیوے، میکوں سمجھاوݨ دی توفیق ݙیوے۔ سمجھݨ سمجھاوݨ دے بعد اللہ میکوں، تہاکوں، اساں ساریں کوں عمل دی توفیق ݙیوے۔ عمل ضروری ہے میرا بھائی، عمل کر تے ول عمل کرݨ دے بعد کیتے ہوئے عمل دی حفاظت ضروری ہے۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے، دنیا کائنات دے مسلمانو، اللہ دے پاک پیغمبر نے چھیواں بندہ ݙسایا۔ اگر تیݙی توجہ ہووے تے چھیواں بندہ وی عرض کراں۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، من أتی عرافا فسألہ عن شیء۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھا بندہ نجومی کنے ویندے، کاہن کنے ویندے، ونڄ کے آہدے، یار میݙے ہتھ دیاں لکیراں چیک کر یار، میݙے ہتھ دیاں لکیراں کیا ݙسیندیاں ہن؟ شادیاں کتنا ہن، غمیاں کتنا ہن، خوشیاں کتنا ہن، ٻال کتنا ہن، دھیریں کتنا ہن، پتر کتنا ہن؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، من أتی عرافا فسألہ عن شیء۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھا بندہ نجومی کنے ویندے، کاہن کنے ویندے، ونڄ کے اپݨے ہتھ دیاں لکیراں چیک کریندے، اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اے ایسا بدبخت انسان ہے، اے ایسا بدنصیب انسان ہے، لم تقبل لہ صلاۃ 40۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، ایسے بندے دی اللہ پاک 40 ݙینہہ تک عبادت قبول نہیں کریندا۔ ماشاءاللہ، خطیب پاکستان، ترجمان مسلک حق، مسلک اہل حدیث، شہزادہ اہل حدیث، خطیب نکتہ دان، استاد جی حضرت مولانا قاری محمد یاسین حیدر صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف گھن ہن۔ میں اپݨی بات کوں ختم کریندا پیاں۔ احباب، ذرا میݙی طرف توجہ کریسو۔ جیڑھا چھیواں بندہ تہاکوں ݙسیم، ایں چھیویں بندے کوں سݨو تے بات ختم کراں۔ نبی علیہ السلام نے فرمائے، جیڑھا بندہ کہیں کاہن کنے ویندے، اپݨا ہتھ چیک کرویندے، ݙیکھو ہاں ذرا خوشیاں کتنیاں ہن، غمیاں کتنیاں ہن، تے اے ذرا ݙیکھو میݙے ہتھ دیاں لکیراں کیا ݙسیندین، شادیاں کتنیاں ہن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اے ایسا بد نصیب انسان ہے، اللہ ایندی 40 ݙینہہ تک عبادت قبول نہیں کریندا۔ ہک دفعہ کاہن تے مجنون کنے ڳئے، ہک دفعہ کاہن نجومی کنے ڳئے، ونڄ کے اپݨا ہتھ چیک کرائے سی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، 40 ݙینہہ تک اللہ عبادت قبول نہیں کریندا۔ میݙا بھائی، اے فتنہ وی اڄ تیݙے میݙے معاشرے اچ پاتا ویندے۔ اپݨے آپ کوں بچا کے رکھو، انہیں اعمال کنے بچاؤ، نیکیاں کرو، نمازاں پڑھو، روزے رکھو، قربانی کرو، لیکن اخلاص ہووے، رب دی رضا ہووے، اللہ کوں راضی کرݨا مقصود ہووے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھا جیڑھا بندہ انہیں اعمال کنے اپݨے آپ کوں بچا ڳئے، اوں بندے دی دنیا تے زندگی وی سوہݨی ہے، کل قیامت والے ݙینہہ اوں بندے دا انجام تے ٹھکاݨا وی سوہݨا ہوسی۔ ہیں بندے دے متعلق، جیڑھے بندے دی میں بات پیا کرینداں، نجومی تے کاہن کنے ویندے، ایں بندے دے متعلق علامہ اقبال نے بڑی پیاری بات کیتی ہے، ہاتھوں کی لکیروں پہ نہ جا اے غالب۔ توجہ ہے تہاݙی؟ ہاتھوں کی لکیروں پہ، ہاتھوں کی لکیروں پہ نہ جا اے غالب، نصیب ان کے بھی ہوتے ہیں جن کے ہاتھ نہیں ہوتے۔ عقیدہ توحید سمجھا ڳئے علامہ اقبال، عقیدہ توحید سمجھا ڳئے علامہ اقبال۔ ذرا توجہ کر، ہیں ݙو شعر اچ، شعر دے مصرع مکمل تھیسی تے ہک شعر ہے، ہاتھوں کی لکیروں پہ نہ جا اے غالب، نصیب ان کے بھی ہوتے ہیں جن کے ہاتھ نہیں ہوتے۔ عقیدہ توحید سمجھائے علامہ اقبال رحمت اللہ علیہ، لیکن پھر بھی ساکوں سمجھ نہیں آندی۔ اساں وت وی انہاں لوکاں کنے ٹر ویندے ہیں، اساں وت وی انہاں لوکاں دے قدماں اچ ٻاہندے ہیں، اساں وت وی انہاں لوکاں کوں سب چیز دا اختیار ݙتا ہویا ہے۔ اساں ہر چیز دا مالک انہاں کوں سمجھا ہویا ہے۔ نہ میرا بھائی، چھی بندے ݙسائم، ذرا توجہ کر، میں تیکوں چھی بندے اختصار نال ݙساں تے بات ختم کراں۔ پہلا بندہ ݙسائم، جیڑھا بندہ احسان کر کے جتلاوے، اللہ ایں بندے دی نیکی وی ضائع کر ݙیندے۔ ݙوجھا بندہ ݙسائم کہ جیڑھا بندہ شوقیہ کتا رکھے، اللہ پاک ایندا عمل وی ضائع کر ݙیندے۔ تریجھا بندہ ݙسائم، جیڑھا بندہ تنہائی اچ گناہ کرے، اپݨی خلوت کوں پاک تے صاف نہ کرے، اللہ ایندے نیکیاں وی مٹا ݙیندے۔ چوتھا بندہ ݙسائم، جیڑھا بندہ حسد کرے، اللہ دے پاک پیغمبر نے فرمائے، حسد کرݨ والے بندے دیاں نیکیاں وی اللہ مٹا ݙیندے۔ پنجواں بندہ تہاکوں ݙسائم، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھے بندے اچ ریاکاری ہووے، ݙکھلاوا ہووے، اللہ پاک ایسے بندے دے نیکیاں وی منہ تے مار ݙیندے، مٹا ݙیندے۔ تے چھیواں بندہ ݙسائم، جیڑھا کاہن مجنون کنے ونڄے، اے کاہن تے نجومی کنے ونڄے، ونڄ کے اپݨا ہتھ چیک کراوے تے آکھے، یار ذرا ݙساویں آ، ایسے بندے دی وی اللہ 40 ݙینہہ تک عبادت قبول نہیں کریندا۔ اختصار نال اے چھی بندے ذکر کیتم۔ اللہ تعالیٰ توں دعا ہے، جو کجھ سݨے سݨائے اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔